السلام علیکم آل ویور، امید کریناں سارے بھیݨ بھائی ٹھیک ہوسن تے اللہ دے فضل و کرم نال میں وی ٹھیک ہاں۔ تے ویور، اڄ جیڑھا نا اسی ولاگ کیوں نہیں سے بݨا سڳے، بلکہ فنی ویڈیو ولاگ بݨیندے پئے سے، اوندی ہک وجہ، وجہ اے جو سکول ڳئن کھل، جتنا وی ساݙے اداکار فنکار ہن نا سئیں، سکول پڑھدے پئن۔ تے مجبوری ہے، سکول لازمی انہیں کوں پڑھاوݨا چاہیدا ہے اور پڑھدے پئن الحمدللہ۔ مدرسے وی ویندن مسجد واسطے تے سکول وی ویندے رہندن۔ ایں وجہ کر تے اڄ کوں لیٹ تھی ڳئی ہے، جیندی وجہ کر تے فنی ویڈیو نہیں سے بݨا سڳے۔ لیکن الحمدللہ، الحمدللہ کل جیڑھا نا تہاݙے واسطے ٻہوں ہی ہک پیاری تے فنی ویڈیو گھن تے آسوں۔ تے تہاݙی مہربانی اے ہوسی جیویں ساݙے نال سپورٹ کریندے پئے، سب دوستیں دا میں شکریہ ادا کرینداں، ایویں سپورٹ کریندے رہݨے۔ تے ساݙے نال او یکی کیبنٹ ٻیٹھی ہے جیڑھے کہ ولاگ یا کہ فنی ویڈیو ساݙے نال بݨویندن۔ تہاکوں ݙکھویندے ہیں بلکہ ملویندے ہیں۔ السلام علیکم سہیل۔ وعلیکم السلام۔ ہاں۔ وعلیکم السلام۔ ناں تیݙا کیا ہے؟ سہیل۔ ڈاڑھی، مچھاں نہ ݙاڑھی۔ واہ بھئی واہ، تے سہیل سٹاری مچھاں نہ ݙاڑھی۔ تے ٻیا ساݙے کنے ہک اداکار فنکار ٻیٹھے، ماشاءاللہ ٻہوں ہی مذاقیہ تے فنی تے دلچسپ ڳالھیں کرݨ والا، او تہاکوں ملویندے پئے ہیں۔ اے ٻیٹھے وے سئیں۔ السلام علیکم۔ میرے طرف سے تھرو تھی ڳیا۔ تھرو تھی ڳیا، تھرو تھی ڳیا۔ اچھا، کوئی ایکٹنگ کر تے ݙکھا۔ تے سنگت ماشاءاللہ ایویں کھلݨے ہسݨے ٻچے اور ایکٹیو ہوون پئے۔ تے اے یکی تہاݙی مہربانی ہے جیویں کہ سپورٹ کریندے پئے وے۔ تے ماشاءاللہ اے وی بالکل اوکے دی رپورٹ ݙیندے پئن۔ کیویں اگر اے انہیں دا مذاق تہاکوں چنڳا لڳا ہووے تے لازمی کمنٹ لازمی ہی کرݨے۔ تے اے ٻیٹھے وے ساݙا ادریس صاحب۔ ٹھیک سائیں۔ ہاں، کیا پیغام ݙیوݨا چاہندی ساݙے ویوریں کوں؟ سائیں، پیغام ایہو ہے، اڄ ٹائم ہا کنا لیٹ آئے سے، انشاءاللہ کل ویڈیو بݨیسوں۔ ٹھیک ہے۔ کہ تساں ویڈیو ݙیسو، تہاکوں مزہ آویسی۔ اچھا، کوئی ایکٹنگ کر تے ݙکھا، ایویں کوئی وی اینی ون ایکٹنگ کر تے ݙکھا۔ میرے کوں نہیں آندی۔ ہیں؟ فنی بݨاؤں تے ہوں جلے آ ویندی ہے۔ کوئی کر ݙکھا جلدی جلدی میں۔ تھرو۔ ہیں؟ تھرو۔ تھرو۔ تے اے ویسے ہی ساݙا تھرو۔ تے ہݨ کھڑے ساݙے نال جیڑھا کہ کیمرے مین ہے، ماشاءاللہ، اوندے نال تہاݙی ملاقات کرویندے ہیں۔ اے کھڑے ویسے ہی۔ سنگت سلام تھی ڳیا۔ ٻیا؟ ٻیا بس اوکے دی رپورٹ۔ اے ویڈیو دے بارے کوئی ڳالھ کر، کمنٹ اچھے اچھے، کوئی رائے اپݨی ݙسا، کیویں دلچسپی نال ݙیہدے پئن ساݙی ویڈیو، کہیں نہیں ݙیکھݨا چاہیدا انہیں کوں۔ سنگت سپورٹ کریسو اختر ولاگ کوں اور ان کمنٹس کریسو، پیارے پیارے کمنٹ کریسو، لائک کریسو اور پوری ویڈیو ݙیکھسو۔ مہربانی ہوسی۔ مہربانی ہوسی تہاݙی۔ لو you تھی ڳیا سنگت۔ تے ٻیا ساݙے نال ہک اداکار فنکار کھڑے، او وی تہاکوں ملویندے ہیں، او کیڑھا ہے، او ݙکھویندے پئے ہیں۔ فہیم۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہو؟ میں امید کرینداں کہ تساں ٹھیک ہوسو۔ تے ساݙے نال جیویں سپورٹ کیتی پئی وے، ایویں کریندے رہݨے تساں۔ تے ماشاءاللہ ٻئے جیڑھے ساݙے نال چھوٹے چھوٹے کھڑے نا سی پرزے کم دے، جیڑھے وݙے تھی تے اے وی کرݨ ݙکھیسن۔ ہاں، بلکہ ٻیا ہک تہاکوں ملویندے پئے ہیں، پستولی۔ پستولی، کوئی کارنامہ ݙکھا۔ کارنامہ صحیح ہے، 143۔ 143؟ 3۔ واہ بھائی واہ، تے اے وے ون ترر۔ زندہ باد۔ وݙا آیا تاں اچھا، ٻئی ڳالھ، ویور جیڑھا کہ اساں ٹک ٹاک بݨیندے ہیں یا کہ اپݨا تساں ݙیہدے ہوسو ٹک ٹاک تے، بلکہ لائیو کیڑھے ہیندے ٻاہندوں، کیا سسٹم ہے، او تہاکوں ݙکھویندے ہیں۔ اے رکھیا ہویا ہے ساݙا فریم سئیں ٹک ٹاک والا، چیک کریندے پئے ہو سئیں۔ اے ماشاءاللہ خرچہ کافی زیادہ تھی ڳئے، ایندے ہی کھڑیندے ہیں آپاں موبائل۔ تے اے جیڑھی تہاکوں نظردی پئی، اے ہے رنگ لائٹ، یعنی کہ اندھارا ہووے بٹن مارݨے پوندے۔ ہاں، تے بٹن وی ایندا تہاکوں ݙکھویندوں۔ مین جیڑھی چیز ہے نا سئیں، اگر تساں کمرے اچ ایکوں رکھے وے تے اپݨا بلب یکے مسما ݙیوݨے، دروازہ بند کر ݙیوݨے، بھلے دروازہ کھلیا پیا ہووے، یعنی کہ ٻئی لائٹ تہاݙے اتے نہ آندی پئی ہووے۔ اگر ٻئی لائٹ آوسی تے تہاݙی شکل کلیئر کائنا تھیسی، یعنی کہ داغ یا مدھم یا ایویں دھٻے محسوس تھیسن۔ ایندا فائدہ اے ہی وے۔ تے اے جیڑھا نہیں سئیں پرزا، اے رتی پیلی یعنی کہ کلر کڈھیندی ہے۔ ماشاءاللہ ٻہوں ہی آؤٹ کلاس دی ہے۔ جنجلے اتھاں کر ٻاہندوں نا اساں لائیو، کیمرہ ساݙا اپݨا موبائل اتھاں ہی پھسا ݙیندوں ایندے وچ۔ اوں توں بعد ٻئے وی پرزے ہن اتھاں کر لڳݨ والے، اے چیک کریسو۔ اے وی ہے سٹینڈ ساݙی، ایندے نال اے ہے ویور جو کیمرے دا خطرہ کائنی تھیا موبائل دا۔ تے تساں لازمی اے کم کرو، ہک دفعہ ٹک ٹاک لائیو تے ٻہو سہی۔ جیویں اوکھے تھیوو، سوکھے تھیوو، ہک دفعہ سم منگواؤ، ماشاءاللہ تہاکوں چس آوسی اور بہترین ارننگ وی تھیسی۔ گھر the system جیندے وچ چنڳا بہترین چل ویسی، پریشان ہے، ہر شے ختم تھی ویسی۔ تے ساݙے پاکستان وچ جیویں کہ مہنگائی ہے، بل ماری ویندن یا کہ ٻئے مسئلے مسائل ہن مہنگائی دا، تے مہنگائی دا جیویں کہ عالم ہے، بہتر ہے کوئی نہ کوئی، کوئی نہ کوئی ذریعہ لازمی ہووݨا چاہیدا ہے۔ جیویں محنت کریندے پیو ولاگ تے، ایویں محنت ہی کرو تساں ٹک ٹاک تے، بلکہ ٹک ٹاک تے اتنا محنت کائنی، صرف ٻہݨ والی ڳالھ ہے، تپشا کٹݨ والی ڳالھ ہے۔ تپشا اگر کٹیسو تاں اللہ پاک انشاءاللہ تہاکوں وی ضرور کامیاب کریسی۔ تے ویور اڄ دا کریندے پیا سے اتھیں ولاگ دا اینڈ۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے اے تساں پرزہ لازمی گھنائے۔ اگر کائنی وی تے تساں حالی کوئی چیز ہے یعنی کہ موبائل پھسا رکھسو، مثلاً ٹیبل ہے، اوندے آسرے تے رکھ ݙیسو تاکہ اونکوں دھکا شکا نہ لڳے، نہ کہ موبائل تہاݙا ڈھہے تلے۔ تے ٻئی کوئی ڳالھ سنگت؟ لو you تھی ڳیا۔ آئی لو you to تھی ڳیا۔ آئی لو you to تھی ڳیا۔ ٹھیک ہے سئیں، اللہ پاک تہاکوں رکھے سلامت۔ تے ملسوں ہک نویں ولاگ ہے، جیویں محبتاں کریندے پیو، ایویں محبتاں کریندے رہوائے۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔